پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اڄ دنیا بھر وچ نسل کشی دے جرم دی روک تھام اور نسل کشی دے متاثرین دی یاد اور وقار دا عالمی دیہاڑا منایا جا رہیا ہے۔ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلمان نسل کشی دے کنڈے دے اتے ہن۔ اقوام متحدہ ہر سال 9 دسمبر کوں نسل کشی کنونشن کوں اپناݨے دا موقع ݙیندی ہے، لیکن ہندوتوا رہنما کھلے عام بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دے قتل عام دا مطالبہ کر رہے ہن۔ مودی دی قیادت وچ بھارت مسلماناں اور دوئی اقلیتاں دے واسطے خطرناک ملک بݨ ڳیا ہے۔ بھارت وچ مودی دے برسر اقتدار آݨے تھی بعد مسلماناں دے خلاف نفرت انگیز جرائم دی تعداد وچ خطرناک حد تک وادھا ہویا ہے۔ سنگھ پریوار دے رہنما بھارت وچ میانمار جیسی مسلماناں دی نسل کشی دا مطالبہ کر رہے ہن۔ بین الاقوامی ماہرین سݨ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دی نسل کشی دے حوالے نال اور خطرات ہی پہلاں ہی خبردار کیتا ہے۔ امریکہ وچ قائم نسل کشی دے متعلق تنظیم جینوسائیڈ واچ سݨ خبردار کیتا ہے کہ مودی بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دی نسل کشی دی تیاریاں کر رہیا ہے۔ جینوسائیڈ واچ دی بانی دا آکھݨا ہے کہ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دے اتے ظلم و ستم ان دے قتل عام دا ذریعہ بݨیا ہویا ہے۔ بھارت تے 5 اگست 2019 دے غیر قانونی اور اک طرفہ اقدامات تھی بعد مقبوضہ جموں کشمیر وچ نسل کشی دے خدشات کئی گنا ودھے ہن۔ اقوام متحدہ اور دوئے بین الاقوامی انسانی حقوق دے اداراں کوں بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ بے بس مسلماناں کوں بچاݨے اور انہاں دی نسل کشی کوں روکݨے دے واسطے اڳے آݨا چاہیے۔ پاکستانی دفتر خارجہ دی ترجمان ممتاز زہرا بلوچ ہوراں سݨ آکھیا ہے کہ بھارت سݨ کشمیری عوام کوں انہاں دے ناقابل تنسیخ حق خود ارادیت تھی محروم کر رکھیا ہویا ہے اور کشمیری صحافی شدید دباؤ وچ کم کر رہے ہن۔ مودی دی مسلم مخالف پالیسیاں دی سخت ناقد معروف بھارتی صحافی رائنا ایوب کوں واشنگٹن ڈی سی کے نیشنل پریس کلب دی طرف تھی آزادی صحافت دے سب دے بڑے ایوارڈ دے نوازیا ڳیا ہے۔ رائنا ایوب سݨ اے ایوارڈ بھارت دی جیلاں وچ قید اپݨے سنگی محمد زبیر صدیق اور آصف سلطان دے ناں کیتا ہے، جنہاں سچ سامݨے آݨݨ دی سزا ݙتی جا رہی ہے۔